ونصلي على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين أما بعد دي وقت يو انتهائي أهم ضروري وحساس مسألة شاغد ورسيس پاکستانيان ومسألة دا آغد منگرون بايگان شاغد سمندر پار کم پاکستانيان آباد دي تو خلیجی ممالکو کے دبئی ابو ظہبی کے سعودی عرب کے او دغشان پا مختلف ملکونوں کے دے وقت کی جاغی رقم حالات و سرا اغم مخشوی دی حالان کے دغا خلق چدین یو لحاظ سرا چاغی ابن السبیل دی مسافر دی اور قرآن مجید دے ابن السبیل پہ حوالے سرا انتہائی دا ضروری داغی ہدایات و جگم داغی مظاہرہ فرمائے لے دا چداغی د حقوق و پاسداری بکوئے بیا دویم نمبر دغ خلق مسافر چدی وطن تا زر مبادلہ دہاغی او ذریعہ جوڑی گی او دا پاکستان پا معیشت کے داغی او ڈیر لوئے کردار دے او بلا خبر ادا دا چ خصوصاً دغ وطنوں کے چکم خلق پاتے کی گی نو دا پی ٹی آئی دا گورنمنٹ سرا پہ الیکشن کے پہ انتخابات کے چاغی کم تعاون او سپورٹ کرے دے لیکن دہاغی باوجود نن حقی پدا سے حالات کے گیرشوی دی چیو طرف تا داغی کاروبارو نا ولاڑ دی داغی دیاڑی مزدوری داغی معاش اگر ٹول چکم دنو حقا سٹاپ شوے دے پدیرو کے مونگ تا چکم معلومات راغلی دی زمونگا یو ڈیر محترم رور جناب سجاد سے او دغشان نور مختلف ملگر حقی رابطی کری دی چپ دیرو کے چکم دن پاگے کے ملگری دق قشان تے بندیوان پرات دی او داغی سر دا انڈی والے داغی دا پیسو سا درک نہ لگی اخراجات پاگی باندے راضی بیمارے او دغ رنگ چکم دن تکلیفون آغی سر مخ دی بیا وطن تا درات لو داغی سا بندوبست نشتا داغی سر دا ٹکٹون و داغی سا انتظام نشتا او بیا دق قشان تے آغی تا مڑی شوی دی لاشون پرات دی داغی نے واوری چکم دن آغا تاوکڑی دی چدا انتہائی او انسانی المیہ دا پدغ سے حالاتو کی زمونگ با دا جمعیت علماء اسلام او زمونگ دا ٹوڑو چکم حریت پسند خلق یو اہل حق خلق یو او باشندگان وطن یو نمونگا دا وزیر اعظم پاکستان یا دا ورسیز دا منسٹر نہ ہمونگا مطالبہ نشو کولے لیکن چدا آغی سے حیثیت نشتا آغی صرف کٹ پت لی دی ہمونگا دا مقتدر قوتنونا او مونگا دا حساس و ادارونا او مونگا بیا دا اسٹیبلشمنٹ نا داغی نا دا مونگا دا مطالبہ دا او دا ڈیمانڈ دے چاہی دے دغی سمندر پار پاکستانیانو دا پارا زر تر زر سے انتظاماتو کی دکا چا داغی بچی داغی اہل خانہ داغی چا کم دے نو حقا رونا بائی گان حقا دا انتہائی تشویش سر مخ کی او حقا دا مونگا رونا چاہا دا قسم پرسے پا حالت کی دی او انتہائی دا مخمسے پا حالت کی پرات دی نو پکار دی چھ دا حقی دا پارا چکم دے نو حقا دا وطن تا پا کلی طریقے سرا با عزت طریقے سرا درا وستو او دا حقی سرا سرا ال تکی دا حقی چکم دے نو دا ضروریات زندگی او دا حقی دا تحفظ او دا حقی دا ڈیفنس تا پارا اگا پورا پورا چکم دے نو اگا اقدامات اجد شی پر سفارتی چکم دے نو اگا ذرائع ہم برپور طریقے سرا اگا استعمال کی دا یو ڈیر انتہائی انسانی علمیہ دا انسانی مسئلہ دا انسانی دا اقدار و خبر دا لہذا پکار دی چھ دا دغی مسئلے چکم دے پورا پورا نوٹس واخر سلے شی انشاءاللہ جمعیت علماء اسلام او مونگ با پہر فورم ماندے اگا دا دغی سمندر پار پاکستانیان سرا پورا پورا اوگا پوگا ولاڑیو دا غید حقوق او دا غید تحفظ دا پارا با انشاءاللہ ہر سٹرگل ہر جد و جہد اگا بجاری ساتو اللہ رب العالمین دی منگتا سٹولو تا سرات مستقیم نصیب کی وما علینا اللہ